زما عزت مندو ومنگا و تاسو باندے داسی و مبارک میاش را روان دا چی دا میاش دا لاندی کول او پدی کی تخپل رب سرا تعلق جوڑول دا دا خوش قسمت خلق کار دے. نبی صلی اللہ علیہ وسلم یو موقع باندے فرمائی لیو چی بچا باندے دا رمضان المبارک میاش اغتی رشوا او دے پدغ میاش کی خپل گناہونا اللہ رب العزت بانی معاف نکڑی دا دیر بد قسمتا او بدبخت انسان دے. دارنگی کلبچ دا شعبان میاش شروع شوا نو نبی صلی اللہ علیہ وسلم با دعا غختلا چی اللہ زما دا شعبان پا میاش کی برکت واچے و بلغنا الی رمضان او اللہ ما دا رمضان المبارک میاش تا ورسے او بیا پیو موقع بانی نبی صلی اللہ علیہ وسلم دا رمضان المبارک پاولنو رزو کے صحابہ کرام راجم اکلل او صحابہ کرام متا دا رمضان المبارک فضائل بیانول نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تفرمائی دا سی میاش پا منگا و تاسو بانی راغ للا چی پا دی میاش کی دا ہر نیک عمل اجر او ثواب پا لس چند باندی میلاوی گی یو نیکی آپ اللہ سنے کو بانی بدلے گی چاچی دا رمضان المبارک پمیاش کی قرآن کریم یو حرف تلاوت کللو ندیتا ہو پا یو حرف باندی دیرش نیکی ملاوی گی مطلب دا نبی صلی اللہ علیہ وسلم تدیمیاش تی فضائل دادا دید پارا بیانی چی خلق پا دی میاش کی دنیای کارون رستو کی او دی میاش پا ورز دادا اللہ رب العزت پا عبادت او بندگی کی تیرہ کی. نبی صلی اللہ علیہ وسلم باندې بچی کل دا رمضان المبارک میاش شروع کی دلا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی جنبی صلی اللہ علیہ وسلم بخپل لنگ مبارک لک کو دا لنگ مبارک لک لکولو مطلب دا زمونگا استاسو پختو کی دا مطل لے چ چات دے او کار تاکید سو کئی جو کار ڈیر اہم گنی راگی توائی وی الک دے کار تملا وتڑا دا کار ڈیر ضروری دے. نو نبی صلی اللہ علیہ وسلم دا لنگ دا کلکولو مطلب دا جیدی میاش دے فرض عبادت دارنگی نفلی عبادت
دا زمانه فوت نشي 24 گھنٹے دا اللہ رب العزت پا یاد او داغی پا تذکرہ کی دارنگی دا اللہ پا عبادت کی تیرشی نو پا منگا و تاسبانی ہم دا میاش دا رمضان المبارک دارا روان دا پا مینس کی اورز دا دا دو اورز و فاصلہ دا نبی صلی اللہ علیہ وسلم در رمضان المبارک در روجو پمیاش کی روجی نیول ددی پ فضیلت کی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه چاچی دا رمضان المبارک پا میاش کی دا ثواب پا نیت دا ایمان پا حالت کی دا رمضان و روجی ونی ولی دا دیبا مخکینی طول گناہ ہونا اللہ رب العزت معاف کی بیا دا رمضان المبارک پا میاش کی دا با عزت مندو غٹ شیطانان اتڑلے شوی واڑا شیطانان آ شیطانان چداغیو کار او ڈیوٹی پو وڑو وڑو کارو نبانی لگی دلی آغا کارو نا داغو دا پارا چکم شیطانانی آغا پرانستلے شوی دا غٹ شیطانان آغا شیطانان چی شرع و فساد قتل و غارت بیدینی بدنیتی خورئی آغا بنکڑے شوی او دا دی باوجود زما عزت مندو دیر بدبخت خلق داسی جاغو ندا میاش پا لہو لعب کی تیرشی دا رمضان المبارک پا میاش کی سحر او ماخام اللہ تعجزی او جڑا کول او دارنگی اغا عمل را ٹنگول دا کم عمل دا پارا دا کم عمل دا وجینا چی رمضان المبارک تا فضیلت ملاو شوئے دے اغا عمل دا دے زما عزت مندو قرآن کریم کے اللہ رب العزت فرمائی شهر رمضان الذي انزل فيه القران در رمضان تعریف او صفت کئی اللہ رب العزت فرمائے در رمضان میاش ہوا میاش دا انزل فيه القران چ پدغا میاش کی قران نازل شوے دے او بیا قران تعریف کئی جو قرآن ہوا کتاب دے ہدل للناس چپدی کے تمام انسانیت بار ہدایت دے اور قرآن کریم وبینات من الہدا ودی کی نخی او دلائل اغد ہدایت بار دی وزما عزت مندو قرآن کریم نا ہدایت حاصل اول قرآن کریم نا دلائل را استل دا زما عزت مند زمونگا استاسو علم تا زمونگا استاسو ذہن تا دا چی رازی نو دا پا درس و تدریس دا قرآن باندی رازی زکر دا عمل نمخ کی علم دے بخاری شریف کی امام بخاری رحمت اللہ علیہ باب تڑی باب العلم قبل العمل علم دا بد عمل مخ کی
کم سڑی تا علم وی نو دے بدا علم پرانا کیا عمل کئی او چاہتا چی علم نہیں تو دے با بیا پا عمل باندے صحیح حق دا عمل اغنشی ادا کولے یہ سو خبریں اگر ضروری دی یہ خبر خدا جو قرآن کریم نکال دولس میاشت تلاوت کول دارنگی قرآن کریم آغاز دا کول دا ہر انسان دا ہر مسلمان فرض دی یا خاص کر دا رمضان المبارک کو میاش کی بل طول وقت دا قرآن کریم پا تلاوت کی او دارنگی دا قرآن کریم پا درس و تدریس کی تیرول دا جدا سنت عمل لے زکا چی نبی صلی اللہ علیہ وسلم با دا رمضان المبارک پا میاش کی اجود الناس دا طول خلق دا طول خلق زیاد سخیو سخاوت مطلب دا ہے جب قرآن کریم بانی با نبی صلی اللہ علیہ وسلم دا عام میاشتنا دا رمضان المبارک پا میاش کی زیاد سخا کولا جبریل علیہ السلام براتلو او آغیبان دا نبی صلی اللہ علیہ وسلم نا قرآن کریم اوریدلو نبی صلی اللہ علیہ وسلم باورتا دا قرآن کریم دور اغکاو زمائی ذات مند مونگا تاسو لهم پکار دی یا رمضان المبارک پا میاش کی پا کم زین کی دا قرآن کریم درس کی گی نوال تزمائی ذات مند مونگا تاسو زان ورسو او قرآن کریم اغا واورو پا غیبان زان کو یکو دارنگی حدیث ارس ارا چاہتا دا قرآن کریم سے حصہ یادی دا پا تحجدو کی سورت یاسین سور واقعہ سور تبارک اللذی دارنگی نور دا قرآن کریم سمر حصہ اغور تیادی آغا پا نفلنو کی تلاوت کو دارنگی دا صلاة التسبیح منز احتمام کو چی رمضان المبارک پا میاش کی یو رز ہم مگنا صلاة التسبیح منز اغا پاتی نشی دارنگی حدیث رسرا استغفار دا عمل پزان بانی لازم کو ذکر نبی صلی اللہ علیہ وسلم فرمائے من لزم الاستغفار جعل اللہ له من کل ہم من فرجا ورزقه من حیث لا يحتسب چچا پزان باندے استغفار ویل اغا لازم کلل نو دے بدا استغفار پا وجبانی دا ہر غمنا خلاصے بیا مومی او دارنگی دیتا با بی حساب رزق دا غیب دا خزانون میلاوی گی دا استغفار کم الفاظ دی استغفار بخنی طویلے کی گی دا پارا کم الفاظ دا نبی صلی اللہ علیہ وسلم نا نقل دی آغا الفاظ دکو پر رمضان المبارک کی کم از کم پر روز اشپکی جی منگا 1000 پیرے استغفار وایو دا الفاظ دی استغفر اللہ ربی من کل ذنبی واتوبو الیہ دارنگی استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوبو الیہ دارنگی اللہم اغفر لی وتب علی انکا انت التواب الغفور انکا انت التواب الرحیم دا استغفار منگا وایو رمضان المبارک کی منگا خپل جبل لگام ورکو دکا بازی خلق داسی چاگیونا پر رمضان المبارک کی ہم دا اللہ مخلوق محفوظ نہیں
وای سړی هغه د رمضان المبارک روزه اپ غیبت دارنګ چغلې رد بدو دارنګ فضولیاتو کې تیری دارنګ رمضان المبارک میاش دا پاغی بانی یو غمی حالن کی دا پزان غم ندی گنل پکارو بازی خلے کی اغوائی یرا رمضان المبارک پو میاش کی غٹا جگڑا وشوا لکہ ولی جگڑا وشوا یرا بس روجی نی ولی و مزغوی کارو نکو وائزت مندو دا روجی نی ول دا دا مزغو دا خرافی دو دا پارا ندا دا دماغو دا خرافی دلو دا پارا ندا دا رمضان المبارک دا روجنی ول دا دا نفس دا کانٹرول ولو دا پار دا قرآن کریم کی دا رمضان المبارک خاص حکمت اغدا دے چکلے انسان روجونی سی دے و خپل نفس بانی کانٹرول راولی دے و خپل جب آئے وازی دا خوراک دا روڑی دا خوراک نا روجن دا روجا دستر کو ہم روجا دا پدی بانی وہ بد نظری نکے بازی بد قسمتا خلق اغداسی چی رمضان المبارک دا میاش دا شروع کی دلونا دیو یورز دو مخ کلار شی او موبائل وی سوے پدی کی ڈرامی واچوا یہ رمضان المبارک روزے پہ لنڈ کو نو در رمضان المبارک پہ تمام روزے کی دے روزہ پٹ رامو بانی تیر کی غگن ہم غلط استعمال شی سترگی ہم غلط استعمال شی بدی وجہ بھائی نبی علیہ السلام وائی وے دیر روزے دار داسی دی چاہو تا روجی پا نیولو بانی دو لگی او دا تندی نیلاوا بل حص میلاو نشی بازی بد قسمت ادا سی وارنا خلوی کسان خبا عزتا باروب کسان اگو دا رمضان المبارک دا شورو کی دلو نیو رز مخ کی لڑو اغا سزرا اوڑی نبیا باغی کی لڑو شورو کی دا رمضان المبارک میاش اروانی او دے پکی لڑو کئی بازی آگا دا تاش پتی راوڑی تو بس سوری تناسی او پاگا پتو کی دا رمضان المبارک رستے رکی دا داسی روجہ دار مبارک دا خدے پیغمبر وائی بے ددیر پا روجی پا نیولو بانی دا لگی او دا تندی نیلاوہ ہی سمت میلاوی گی بازی خلق داسی جاگو دا رمضان المبارک میاش کی ٹول میاش دب گئے بتاؤ پچو گلے کی تیر کی ڈڑے لگے ہولی دار کے گئے بت کے چا زنانت محفوظ پاتی نشی د چا داری نو عزت محفوظ پاتی نشی دار کی بازی داسی جا وہ ڈڑے لگے ہولی پہ کنزل شروع کی یو کنزل کئی بل کنزل کئی بل کنزل کئی ارے کدا ہولی روز پی لنڈو زما عزت مند دا واو رہی روجا اغا یوازی دا خلی روجا نا ہے چی تا ڈوڑای پی نا خورے پر روجا کی کتا تا سب کنزل کئی نو دا خود پیغمبر تعلیم ور کئی وے کتا تا چا روجا کی کنزل وکلا نو تور توائے چین نی سوائے بس دا روجا دار یمزے تسنوے ما چجائے چی تا دا چاگے بت وکے چجائے چی تا چا تا کنزل وکے یا دا چاچو غلی وکی یا بچا بانی بہتان تراشی وکی و دی سر روجہ بربادی گی بس ور انسان اگا دے چاگا پا روجہ کی یا عبادت کی یا دا کی عبادت نہ کی نو دے بیا ادکی گی دا خوب والا بہتر دے دا دا سی خبرو نا چی پا آگا خبرو باندے دے خپل روجہ برباد کی دکہ دو زنانا یو زنانا آگی روجہ نیولی دا نبی علیہ السلام پا زمانہ کی او نبی صلی اللہ علیہ وسلم لا چا پیغام راوڑو یو زنانہ روجہ نیولی دا او آغا بیوشکی گی دا مرک پو حالاتو کی دا آغی تا دا عبود اسکلو اجازت شتے نبی علیہ السلام ورتوائی ویدا زنانہ راوڑا بلکہ دو زنانہ دی دوانہ راوستی
نبی علیہ السلام ورته پیاله ورکله په دې کې الټه یو کوي او چې پکې الټه یو کړي باغ الټو کې ویني او زوی راووتی نبی علیہ السلام وايي ودا تاسو د مسلمانانو عزت خړلې ده تاسو د مسلمانانو چغلی او غیبت کړي دا غې د وجنا دا تاسو دا ویني سکلې دي ځکه زما عزت مند غیبت خوراک غیبت خور انسان دا د خپل مسلمان ورور غوخه خوري وی موقع بای نبی علیہ السلام پا یولار روان دے یو صحابی رجم شوے دے نبی علیہ السلام سر صحابہ اکرام دے اگر یو صحابی وائی وی رجم کا رجم الکل دس پی گوانتی کے رجم کڑے شو پکانو ویشتلے شو نبی علیہ السلام مخیت لار پا یو کندے کی خر پروت دے مرد پڑ سیدلے دے خپیو چتا کڑے دا نبی علیہ السلام وائی این فلان و فلان فلانے و فلانے ایسا شو اغوے حاضر یو د الله رسول نبی علی السلام ورته کوشه او دغه مردار مړ پر سیدلی خر وخه وخره اغو ورته وای د الله رسول دې وخه بام لا سو خوري نبی علی السلام ورته وای و دا د اغه وخه خوراک نه به تر د کم چې تاسو خپل د مسلمان رو رو خړلا زوای عزت مندو غیبت دې ته ویل کېږي چې په یو انسان کې یو ګنای یو غلطی بکی یو داغی پا غیری موجود گئی که تا داغی آگا غلطی بیانے دی تا غیبت ویلے کی گی او کچر تا غلطی بکی نہیں او تی اور پسی خبری کے بیانے بیان اول پکی کے دی تا بہتان ویلے کی گی دا دا غیبت نهم لیا گناہ دا نمونگا او تاصل پکار دی چی کم از کم خپل پا دی بدن باندے او خپل پا حال و رحم وکو او دا رمضان المبارک میاش دا پا دا اللہ پر رضا کی تیرو